الشكر مني يا زمن ها قد وجب، عرفتني في ناس دايم كاذبة، وانا اشكرك يا الوقت بينت الصحب، وبينت لي اشياء كانت غايبة. ها قد عرفت اليوم من هو من ذهب، وقد عرفت اللي قدر في صاحبه. من حسبته محزمي في الشدايد قد هرب، فلت رفيقه آح وقت النايبة. يا لعن ابو صاحب في الصحبة كذب، ويقدم اعذار واعذار خايبة. وقت المصالح دقها انه شنب، ويخدعك بالصدق يلعن شاربه. دايم في افعاله ولا فيها ادب، ويقدرك لا قد طلبته واجبه. والجيد يفزع لك ولا يلحق سبب، يوقف مع الصاحب ويجلس جانبه. في صحبته والله لطلبها طلب، وسعد من هو في زمننا صاحبه، وسعد من هو في زمننا صاحبه.